یار، ساݙے علاقے دے ہک چھوٹا جتنا ٻال ہے تے او انتہائی غریب ہن، نہ اوندا پیو ناں رکھی پئے امیر، نہ او بالکل غریب ہن۔ انہاں دا جیڑھا گزارا ہے نا، بڑا ہی اوکھا چلدا پئے، ٹھیک ہے۔ تاں میں ایندے پیو کول پچھیا کہ ایندا ناں امیر کیوں رکھی پئے؟ اس آکھیا ایویں ہے، ہیں غربت دے گھر دے تے ایندا ناں امیر رکھی پئے، متاں کئی ݙیہاڑ امیر تھیندا ہووے نا، تہاکوں امیر ݙکھینے۔ اے ہے امیر، امیر، اے ہے ساݙا امیر، ماشاءاللہ۔ امیر حال ݙیو۔ خیریت ہے؟ پیو تیرا ناں امیر کیوں رکھی پیا ہے؟ تیکوں امیر تھیوݨ دی شوق ہے سچ؟ ہیں؟ اے غریب گھرانے دے، بالکل غریب گھرانے نے، ایندا تعلق ہے۔ تے اڳے ٻکریاں چراوݨ آندا، اڄ ایندیاں ٻکریاں کونی ودیاں۔ ݙیکھو کانواں تے ٻالاں دی محبت چیک کرو، ݙٹھا نے؟ اے انہاں کوں پتہ ہے کہ اے ساکوں بالکل ہی کجھ نہیں آکھ سڳدے، ݙٹھے؟ انسانیت ہے۔ تے ݙوجھا اس توں بعد اس قسم دا تہاݙے اندر انسان زندہ ہووے کہ ہر بندہ تہاکوں کول نہ ݙرے، ݙٹھے؟ میݙا اللہ امیر کو۔ تیکوں امیر کرے اللہ میݙا، انشاءاللہ کریسی۔ چولا تلے سٹ چا۔ تے باقی ݙیکھو یار، غریب انشاءاللہ کوئی نہ ہووے اس دنیا دے اتے۔